Oui. قلت لك تسقسي وانا نجاوب. هم؟ هم. نعطيك قصيدة وانت قول لي شكون هو شاعر. بارك الله فيك. فيك أبو ديكا. لا ما نعرف. وأذي بقوم يستحق قطع الأنامل. أو عاود عاود نعاود، شوف، معليش نجيو من هنا. وأذي بقوم. سامحني وشنو بصح تقول لي تعطيني ثلاثة. وأذي بقوم يستحق قطع الأنامل أو لدى الإحراق في كفه في كف في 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 كفه في كفه زئبق يمج لعاب سم و كيف وينفث على الأوراق. Coupez coupez، نعاودوها يا جماعة. هذا normal، ارتاح روحك وضاوح. والله العظيم تخلعت شوية، صعب، راني جديد. اه جديد. هاك حكم تشوف انت، حكم انت اللي تحكم بعد. وينفث على الأوراق لو كان ذا خلق لأسعد قومه ببيان وراعي الخلاق. شكون اللي قال؟ شكون اللي قال؟ خونا. الو، شكون؟ عرفتوش. ها هاني جاي هاني جاي هاني قاعد نخدم. من بعد نعاود. شكون هو اللي قال؟ عرفتوش. نعطيك سؤال خلاف. جيبوا لي مالي، جيبوا لي مالي، جيبوا لي مالي، ذاك غزالي ادوها عليا البوليسيه، ادوها عليا البوليسيه، ادوها عليا البوليسيه. شكون اللي يقول هذه؟ جيبوها l'auto هكذا مامي non. نعم مش هذيك. مامي. جيبوا لها l'auto. متنبي. نعم، متنبي مخلط بالحطيئه. خرج الشعر هذا. بارك الله فيك. يقول الشاعر وأخي جفوة الباقين فيها رأفة، رأفة، رأفة أم رأفة؟ رأفة. رأفة، أحسنت، رأفة يرى البؤس بين عينيه نعمة. من قائل هذه الأبيات؟ الله يعلم، الاخضر باللون هكذا. الأخضر بلومي، الأخضر بلومي. خويا ما كفاش التروطوار تزيدوا تطلعوا لنا لهنا. بارك الله فيك، شكرا شكرا. انت منين؟ انت منين؟ أنا نطرح الأسئلة. يا ما سألتي حتى سؤال. ما سألتي حتى سؤال، اسأليني سؤال. قايلة هاي قايلة. صديقات. السلام عليكم. الليالي تاعكم في عنابه خويا، في مدينة عنابه، يعني كيف تقضيو الليالي تاعكم؟ نقضيوها في منتهى الروعة. يعني كيفاش في منتهى الروعة؟ نقضيوها بحاجة مليحة. حبينا نفهموا وش معناتها رياح شمالية شرقية جنوبية غربية. حابة تفهمي هذه؟ ايه. انت ما فهمتيهاش والله ماني فاهمها. كيقول لك اينو اينو راه نصدقوا لها، كي عند ريحه وريحه بيناتنا برك اختي. دوك انت هاكي تفرجي في التلفزيون قال لك ال météo قال لك. مدام حبت تعقب على أه؟ عندي سؤال. عندها إجابة مش سؤال. حول ولا قوة إلا بالله العلي العظيم، استغفر الله. سؤال سهل. بدلنا سؤال. Est-ce que l'animation كاينه ما كانش؟ سؤال خويا، كيفاه تقضيو الليالي تاعكم لهنا في مدينة عنابة؟ الحمد لله، كان الامن مستتب والحمد لله. ما تعجبكش هضرتي، حابين غير مشاكل. يا كريم.